أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كەينى يېرىدىن داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. بۇ بولسىمۇ ئەمما ۋە لەۋلا ۋە لەۋما دېگەن بۇ ئۈچ ھەرپلەر. ئەمما ۋە لەۋلا ۋە لەۋما. ئەمما بولسا بۇ تەپسىلات ھەرپى. ئەمما ما ئىش مۇنداق، ئەمما مۇنداق، ئەمما بەئد دېگەندەك، ماگەم دەپ بولدۇق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمد ئېيتىپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇئا دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن، بىز مۇنداق، مۇنداق دېمەكچى بولغان گېپىمىز ماۋۇ دېگەنگە ئوخشاش، ئەمما بولسا بۇ تەپسىل، ھەرپ تەپسىل ئىكەن بۇ، دە. بۇمۇ ھەرپ شەرتنىڭ ئورنىدا قوللىنىدىكەن بۇنى. ۋە ئەممانىڭ ئۆزى ھەرپ شەرتنىڭ ھەم پېئىل شەرتنىڭ ئىككىسىنىڭ ئورنىدىچۇ قوللىنىدىكەن. بەزى ئۇنى ئىمام سىبۋەي دېگەندەك، بۇنى مەھما يەكۇن مىن شەيئىن، ئەممانىڭ مەنىسى نېمە دېسە، مەھما يەكۇن مىن شەيئىن بەئدەل ھەمدى ۋەسسالا. مەنىسى مۇشۇ دەيدىكەن. ئەممانىڭ مەنىسى مەھما يەكۇن مىن شەيئىن بەئدەل ھەمدى ۋەسسالا دېگەن ئوخشاش. بۇنى تۆۋەندە كۆرىمىز. نازىم دەيدۇ، مۇسەننىپ. أما كمهما يكن من شيء وفى، لتلو تلوها وجوبا ألفا، وحذف ذي الفا قل في نثر إذا لم يك قول معها قد نبذا، لولا ولوما يلزمان الابتداء، إذا امتناعا بوجود عقدا، وبهما احتض مذ وهلا، ألا ألا وأو لينه الفعلا، وقد يليها اسم بفعل مضمر علق أو بظاهر مؤخر دەيدۇ. ئەمما بولسا مەھما يەكۇ مىن شەيئىنگە ئوخشاش. ئەمما مەھما يەكۇ مىن شەيئىننىڭ ئورنىدا ياكى مەنىسى مۇشۇ دەيدۇ ئىمام سىبۋەينىڭ كۆز قارىشىدا. بۇ ئەممادىن كېيىن كەلگىنى. ئەممادىن كېيىن كەلگىنى، مەسىلەن، ياكى مەھمادىن كېيىن كەلگىنى، مەھما يەكۇن مىن شەيئىن دېسەك، مەھمادىن كېيىن كەلگەن يەكۇن، ئەسلى يەكۇنۇ دېمەكچى-دە بۇنىڭدا. ئىختىسارنىڭ جەھىتىدىن نۇن چۈشۈپ كەتكەن بولىدۇ، مەسىلەن. ئۇ مەھمادىن كېيىن كەلگەن يەكۇنۇ مىن شەيئىن دېگەننىڭ ئۆزى مۇشۇ شەرتنىڭ جاۋابىكى، مەھمانىڭ جاۋابى ئۇ دەيدۇ. شۇڭا ئۇنىڭچۇ پا لازىم كەلگەن بولىدۇ دەيدۇ. جاۋابقا پا لازىم بولغاندىن كېيىن، جاۋابقا پا لازىم بولغاندىن كېيىنچۇ، ئۇ ئاشۇنىڭ پا كېلىدۇ، ئاشۇنىڭغا ئوخشاش. قانداق؟ مەھما يەكۇن مىن شەيئىن بەئدەل ھەمدى ۋەسسالاتى ۋەسسالامۇ ئەلەننەبىيي فەبەئدۇ دېگەندەك. خۇددى ئەمما زەيدۇن فەمۇنتەلىقۇن دېگەنگە ئوخشاش. ئەسلى نېمە؟ مەھما يەكۇن مىن شەيئىن فەزەيدۇن مۇنتەلىقۇن دېگەنگە ئوخشاش، مەسىلەن. بۇ يەردە ئەممانىچۇ؟ ئەمما بۇ يەردە قانداق بولدى دېگەن، مەھما يەكۇن مىن شەيئىننىڭ ئورنى كەلدى. ئەمما مەھما يەكۇن مىن شەيئىننىڭ ئورنىدا نايابەتەن بولۇپ كەلدى. شۇڭا بۇ يەردە ئەمما فەزەيدۇن مۇنتەلىقۇنغا ئايلاندى. ئانىڭدىن كېيىن بۇ پانى ئەمما فەزەيدۇن مۇنتەلىقۇن. بۇ پانى خەبەرگە ئۆتكەندۇق-تە، فەزەيدۇندىكى پەنى مۇنتەلىقۇن بولغان، زەيدۇن مۇبتىدا، مۇنتەلىقۇن خەبەرتى خەبەرگە ئۆتكەندۇق. چۈنكى ئىككى ھەرپ، ئەمما ھەرپ، پە ھەم ھەرپ. ئىككى ھەرپنىڭ ئارقا-ئارقىدىن كېلىپ قېلىشى ناھايىتى يامان كۆرۈلگەنلىكىنىڭ جەھىتىدىن بۇ يەردە پەنىچۇ مۇبتىدادىكى فەزەيدۇن مۇنتەلىقۇن پەنى خەبەرگە ئۆتكەنلىكى ۋاقىتتا ئەمما زەيدۇن فەمۇنتەلىقۇن بولدى دەيدۇ. دەيدۇ مۇسەننىپ، ئەمما مەھما يەكۇن مىن شەيئىنگە ئوخشاشتۇر. ۋە پا ئۆگىتىلىدۇ پانى، ئىلپەتلەشتۈرۈلىدۇ پانى، ۋاجىپ تەرىقىدە ئاشۇ نېمىگە، مەھماغا ئەگەشكۈچىنىڭ ئەگەشكۈچىسىگە. مەھماغا ئەگەشكۈچى قايسى دېگەندە، مەسىلەن، ياكى ئەمماغا ئەگەشكۈچىگە ئەگەشكۈچىگە. ئەممانىڭ تىلۋىسىنىڭ تىلۋىسىغا. پا. ئۆگىتىلىدۇ پانى ۋاجىپ تەرىقىدە ئۇ ئەمماغا ئەگەشكۈچى. مەسىلەن، ئەمما زەيدۇن مۇنتەلىقۇن. مۇنتەلىقۇن دېگەندە ئەمماغا ئەگەشكۈچى قايسى؟ زەيدۇن. ئۇ ئەگەشكۈچىگە ئەگەشكۈچى قايسى؟ مۇنتەلىقۇن. ئەمما شۇ پانىچۇ ۋە پا ئۆگىتىلدى، ئىلپەتلەشتۈرۈلدى. ئۇ پانى ۋاجىپ تەرىقىدە ئۇ مەھماغا ئەگەشكۈچىنىڭ ئەگەشكۈچىسىكى مەھماغا ئەگەشكۈچى زەيدۇنتى. زەيدۇنغا ئەگەشكۈچى مۇنتەلىقۇنتى. ئەمما زەيدۇن مۇنتەلىقۇن دېگەن يەردە. مۇشۇ ئەمماغا ئەگەشكۈچىنىڭ ئەگەشكۈچىسىگە پانىچۇ ۋاجىپ تەرىقىدىچۇ ئۆگىتىلدىكى، ئىلپەتلەشتۈرۈلدىكى، ئۇ قەتئىي پا كېلىش ۋاجىپ. ئۇ ۋاقىتتا نېمە دېيىلىدۇ؟ ئەمما پەزەيدۇن مۇنتەلىقۇن دېگەننىڭ ئۆزى، ئەمما زەيدۇن پەمۇنتەلىقۇن، مۇنداق بولغان بولىدۇ دەيدۇ. خۇددى مەھما يەكۇن مىن شەيئىن بەئدەل ھەمدى ۋەسسالاتى پەبەئدۇ دېگەندەك، مەسىلەن. وحذف زل فا قل في نثر إذا لم يك قول معها قد نبذا دەيدۇ. ئەمدى ئاشۇ پا، بۇ پانى ئەسلى زىكىر قىلىش لازىمتى، يۇقىرىدا ھازىرقى بەيت ئۆتۈپ كەتكەن، ھە؟ ئاشۇ پانىڭ زىكرى قەتئىي ۋاجىپتى. ئۇنىڭ تىلۋىسىنىڭ تىلۋىسىغا. ئاش مەھماغا ئەگەشكۈچىنىڭ ئەگەشكۈچىسىگىچۇ پانى زىكىر قىلىپ، پانى ئەپ كېلىش ۋاجىپ دېگەن، ۋۇجۇبەن ئۇلىپا دەپ. ئاشۇ ۋاجىپ بولغان پانىڭ ئۆزىنى ھەزپ قىلىش ئاز بولدى ئەمەس، نەسر كالامدا. نەزمىدە، شېئىردا ئەمەس، نەسردىكى كىتابلاردا، گېزىت، ژۇرناللاردا، نورمال پاراڭلاردا، بۇ نەسر ئەمدى. ئۇچۇ، نەزمىنىڭ ئەكسى. بۇنىڭدا مۇشۇ پانى ھەزپ قىلىش نېمە بولىدۇ؟ نەسر ناھايىتى ئاز دەيدۇ. قاچان بولمىسا ئۇنىڭ بىلەن بىر قەۋل، نۇبىزا. ئۇنىڭ بىلەنچۇ بىر قەۋل نېمە بولمىسا، ھەزپ قىلمىسا، نۇبىزا دېگەنچۇ چۆرۈپ تاشلىۋېتىلمىسا دېگەنلىك ئۆزى. ئۇنىڭدىن بىر قەۋل، نېمە بولمىسا، ھەزپ قىلمىسا، يەنى ئاشۇ بىر قەۋل دېگەن گەپ بولسا، مەسىلەن، ئايەت كەرىمىدە كەلگەندەك، فَأَمَّا الَّذِينَ اسْوَدَّتْ وُجُوهُهُمْ أَكَفَرْتُمْ بَعْدَ إِيمَانِكُمْ دېگەندەك. فَأَمَّا الَّذِينَ، فَأَمَّا الَّذِينَ اسْوَدَّتْ وُجُوهُهُمْ أَكَفَرْتُمْ بَعْدَ إِيمَانِكُمْ. يەنى ئۇلارغا دېيىلگەن نېمە دەپ؟ فَيُقَالُ لَهُمْ. يۈزى شۇنداق قاپقارا كۆسەيدەك بولۇپ كەتكەنلەر، يۈزى قارا يۈز بولغانلار، دېيىلدى ئۇلار ئۈچۈن، سىلەر ئىمان كەلتۈرگەندىن كېيىن كاپىر بولغانمىتىڭلار دېيىلدى دەيدۇ. فَأَمَّا الَّذِينَ اسْوَدَّتْ وُجُوهُهُمْ فَيُقَالُ لَهُمْ أَكَفَرْتُمْ بَعْدَ إِيمَانِكُمْ. ئەسلى مۇشۇ يەردە فَيُقَالُ لَهُمْ مۇشۇنداق دەيدۇ. فَأَمَّا الَّذِينَ اسْوَدَّتْ وُجُوهُهُمْ أَكَفَرْتُمْ بَعْدَ إِيمَانِكُمْ. ئۇنىڭ تەقدىرى، فَأَمَّا الَّذِينَ اسْوَدَّتْ وُجُوهُهُمْ فَيُقَالُ لَهُمْ أَكَفَرْتُمْ بَعْدَ إِيمَانِكُمْ. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش ئۇ يەردىچۇ بىر قەۋلنىكى، إِذَا لَمْ يَكُ قَوْلٌ مَعَهَا قَدْ نُبِذَ. ئۇنىڭ بولغان قەۋل، مەيلى ئۇ قالە بولسۇن، مەيلى يەقۇل بولسۇن، مەيلى يۇقال بولسۇن، ئاشۇ ئايەت كەرىم دېگەندەك يەنە. فَيُقَالُ لَهُمْ دېيىلدى ئەنە. ئاشۇنىڭغا ئوخشاش بولسۇن، قەۋلچۇ ئۇنىڭدىن يوق قىلىپ چۆرۈپ تاشلىۋېتىلمىسا، نۇبىز، ئېتىۋېتىلمىسا قەۋلنى، ئاشۇ قەۋلنى بال دېگەن بولساق، بۇ يەردە قانداق بولىدۇ دېگەندە، بۇ پانى ھەزپ قىلىشچۇ ۋاجىپ دەيدۇ. نەسردا، نېمىدە؟ نەسر كالامدا. پانىڭ ھەزپى، وَحَذْفُ زَا الْفَاءِ قَلَّ فِي نَثْرٍ. نەسر كالامدا مۇشۇنداق پانىڭ ھەزپى، ئۆزرەن، ۋاجىپ ئەمەس، ناھايىتى ئاز دەيدۇ. ئاشۇ پانىڭ ھەزپى نەسردا ناھايىتى ئاز بولىدۇ. ئەمما شېئىردىچۇ دېگەندە، ئۇ شېئىردا، نەزمىدە ئۇنىڭ ھەزپى ناھايىتى كۆپ بولىدىكەندە، بىز قاپىيە سىغماي قالىدىغان ئىش بولۇپ قالدى-دە. ئۇ يەردە پانىڭ كېلىشى بەك نېمە ئەمەس. پا بەك نېمە ئەمەس، خېلى بەزى مۇھىم كالامنىمۇ ھەزپ قىلىش توغرا كېلىپ قالىدۇ-دە، زۆرۈرىيەت شېئىرنىڭ جەھىتىدىن. ئەمما مۇشۇ نەسر كالامدا، نورمال پاراڭدا، نورمال گەپ سۆزلىدە ئۇنىڭ پانىڭ ھەزپى ناھايىتى ئاز. كۆپىنچە مانداق زىكىر قىلىنىپ كېلىدۇ. ئايەت كەرىمدە مانا فيقال لهم. فأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم أي فيقال لهم دېگەندە مانا مۇشۇ ھەزپ بولۇپ كەلدى. بۇنىڭ ھەزپى زىكىر قىلىنىپ كەلدى ما يەردە، فيقال لهم دەپ. مانا زىكىر قىلىنىپ كېلىپ قالىدۇ بۇ پا. ئۇنىڭ ھەزپى ناھايىتى ئاز دەيدۇ. قاچان دېسە، ئۇنىڭ بىلەن قەۋل دېگەن گەپ بىر چۆرۈپ تاشلانمىسىكىن، يەنى قەۋل ھەزپ قىلىنمىسا، قەۋل دېگەن گەپ مەزكۇرلان بولسا، ئاشۇنىڭ ئۆزىدە پانىڭ زىكرى ناھايىتى كۆپ. پانىڭ ھەزپى ئاز دەيدۇ نەسر كالامدا. مەسىلەن، ھەدىستىن كېلىپتۇ-دە. أما بعد، ما بال رجال يشترطون شروطا ليست في كتاب الله دەپ. أما بعد، ما بال رجال دەپ. فما بال دېيىلمىدى-دە ماناڭدا. ما بال دەپ. ئەسلى أما بعد فما بال رجال دېمەكچى دەيدۇ. شۇندا پاچۇ ھەزپ قىلىندى. ھەزپ قىلىنىپ كېلىش ناھايىتى مۇنداق ئاز دەيدۇ ئەسلىدە. نېمە بولغان بۇ ئادەملەرگە؟ يەنى، فما بال رجال. بۇ ئادەملەرنىڭ قەلبى نېمە بولغاندىكى؟ ئاللاھنىڭ كىتابىدا بولمىغان شەرتلەرنى ئۆزى شۇرۇت جەئلىيە قىلىپ، ئۆزىنىڭ يەرلىك شەرت قىلىۋالغانلىق نېمىسى بۇلارنىڭ؟ قانداق قىلىپ بۇلارغا ئۆزى بۇ شەرتنى شەرت قىلىۋالدى بۇلار دېگەندەك. أما بعد، ما بال رجال يشترطون شروطا ليست في كتاب الله. مانا پا مەھزۇپ بولۇپ كەلدى دەيدۇ. خوش. لولا ولو ما يلزمان الابتداء إذا امتناعا بوجود عقدا دەيدۇ. لولا ولو ما. لولا ولو ما يلزمان الابتداء. لولا لو ما بولسا، بۇ شۇ ئىپتىدانى، يەنى بىر مۇبتىدالىقنى، گەپنىڭ يەنى بېشىغا چىقىشىنى لازىم قىلىدۇ. ھەرگىز بىر كالامنىڭكى، جۈملىنىڭ ئوتتۇرا يا ئايىغىدا كېلىپ قېلىش ئەمەس، ئۇنى خالىمايدۇ. گەپنىڭ بېشىغا چىقىشى لازىم، لولا لو ما دەيدۇ. قاچان چىققان بولسا بۇ ئىككىسى، بىر نەرسىنىڭ بولۇشىغىچۇ بىر ئىمتىنانى ئەقد قىلغان بولسا، ئەگەر ما ئادەم لولا، مەسىلەن، لولا الامتحان لما اجتهدت دېگەن ئوخشاش. ئەگەر ئىمتىھان بولمىغان بولسا، مەن تىرىشىش قىلمىغان بولاتتىم. مەسىلەن، دېگەندەك. يەنىچۇ ئۇنىڭدىن باشقا نۇرغۇن مىساللار بار بۇنىڭغا قارىتا. لولا زيد لأكرمتك دېگەندەك، ئەگەر زەيد ئاخۇن بولمىغان بولسا، مەن ئۇنى ئۇلۇغلايتتىم. ئەمما مەن ئۇنى ئۇلۇغلىمىدىم، ئىكرام قىلمىدىم. نېمە ئۈچۈن؟ ئاشۇنىڭ بولغانلىقى ئۈچۈن دېگەندەك. لولا مانا. گەپنىڭ بېشىغا چىقتى. ئىپتىدانى لازىم تۇتتى. لولا زيد لأكرمتك. لو ما زيد لأكرمتك دېگەن ئوخشاش. لولا ۋە لو ما. ھەر ئىككىلىسى شۇ ئىپتىدانى لازىم تۇتتى. لولا زيد لأكرمتك ۋە لو ما زيد لأكرمتك دېگەن ئوخشاش. قاچان ئەقد قىلغان بولسا، مۇشۇ ئىككىسى ئىمتىنانى ئەقد قىلغان بولسا، بىر نەرسىنىڭ مەۋجۇتلۇقىغا، بىر نەرسىنىڭچۇ مەۋجۇت بولۇش ئۈچۈن بىر ئىمتىنانى ئەقد قىلغان بولسا، چىققان بولسا، يەنە شۇنىڭغا ئوخشاش، ئەگەر زەيد بولمىغان بولسا ئىدى، مەن ئىكرام قىلاتتىم، دېدى. بۇ قانداق قىلدى؟ بۇ لولا ۋە لو ما بىر نەرسىنىڭ بولماسلىقىنى، بىر نەرسىنىڭ بولغانلىقىغا قاراپ، شەينىڭ بولمىغانلىقىنى، يەنە بىر نەرسىنىڭ بولغانلىقىغا قاراپ، ئۇنى قانداق قىلدى؟ بۇنى ئەقدە بىر پۈتۈشكەن بولدى. قاچان چىقسا بۇ ئىككىسى ئىمتىنانى. ما بولغاچقا، مەن مانىڭدەك قىلمىدىم. دېگەن ئوخشاش بىر ئىمتىنانى ئەقد قىلدى. نېمە ئۈچۈن ئىمتىنا نەدىن كەلدى دېسە، بىر تەرەپنىڭ بولغانلىقى تۈپەيلى. لولا زيد لأكرمتك. مەن ئەگەر زەيد بولمىغان بولسا، مەن سېنى ئىكرام قىلغان بولاتتىم. زەيدنىڭ بولغانلىقى نېمە قانداق قىلدى؟ سېنىڭكى ئىكرام قىلىشىڭنى توستى. زەيد بولغاچقا مەن سېنى ئىكرام قىلالمىدىم دېگەندەك. ولوما زيد لأكرمتك. ئۇمۇ شۇنىڭغا ئوخشاش مەسىلەن. بۇنىڭ شەرتى مانا شۇ دەيدۇ. لەۋلا، لەۋما ئىككىسى ئىبتىدائەن لازىم تۇرىدۇ. چۈنكى بۇ ئىككىسى ئەقد قىلدى، چىگدى بۇ ئىككىسى بىر ئىمتىنانى. بىر نەرسىنىڭ بولۇشى بىلەن ۋۇجۇد قىلغان بىر نېمىنى، بىر ئىمتىنانى، بىر نەرسىنىڭكى بولمىغانلىقىنى ئەقد قىلدى. ما ئەگەر مۇنداق بولغان بولسا، ياكى زەيد ئاخۇن بولمىغان بولسا دەپ، بولمىغان بولسا سېنى ئىكرام قىلتتىم دەپ، بىر نەرسىنىڭ بولۇشىغىچۇ، بىر نەرسىنىڭكى ئىمتىناسىنى باغلاپ قويدى، بولماسلىقىنى. ئۇندىن باشقا مەسىلەن، لەۋلا زەيدۇن، لەۋما زەيدۇن ما جا ئەمرۇن دېگەندەك، لەۋما زەيدۇن لەم يەجى ئەمرۇن دېگەنگە ئوخشاش مەسىلەن. خوش. وبهما التحضيض مز وهلا، ألا، ألا وأولين هل فعلا دەيدۇ. ئەم بۇ ئىككىسىگە، قايسىغا؟ بۇ ئىككىسىلەن ياكى ئايرىغىن تەھزىزنى، ئۇ ئىككىسىلەن تەھزىزنى ئايرىغىن. تەھزىز قىزىقتۇرۇش. ۋاي، ئانداق قىلغان بولساڭ بولماسمىدى، مانداق قىلغان بولساڭ بولماسمىدى دېگەندەك. لولا ضربت زيدا، زەيد ئاخۇننى بىر ئەدەپلەپ ئۇرۇپ قويساڭ بولماسمىدى دېگەنگە ئوخشاش. مەسىلەن، بۇ تەھزىز، تەھزىز، مەسىلەن، تحريك الإرادة والنية، مۇنداقچە ئېيتقاندا. ئۇ تەھدىدكە شۇ-دە، مەسىلەن، بىر ئادەمنىڭ ئىرادىسىنى ھەرىكەتكە كەلتۈرۈش، تەھدىد قىزىقتۇرۇش، ۋاي، ياخشى تىرىشساڭ بولماسمىدى دېگەنگە ئوخشاش. لولا ۋە لوما بىلەن ئوڭچىقىن ئايرىغىن تەھزىزنى ئۇ ئىككىسىدىن. مىز دېگەنچۇ، مازە يەمىزۇ مىز، ئايرىغىن تەھدىدنى ئۇ ئىككىسىدىن. لولا ۋە لومانىچۇ، ئۇنىڭ بىلەن تەھزىزنى ئايرىغىن. ھە، بۇ تەھزىز ئۈچۈن، قىزىقتۇرۇش ئۈچۈن كېلىپتۇ دەپ بۇنداق دېگەن، چۈشەنگەن دەيدۇ. ۋە ھەللا ۋە ئەللا ئەلا. بۇلار بىلەن ھەم شۇنداق. ۋە ئەۋلىيەنھا ئەل پىئلە، ۋە يېقىنقىن ئاشۇ ھەممىسىگە. قايسى؟ لەۋلا، لەۋما، ھەللا، ئەللا، ئەلا دېگەن مۇشۇ بەش ھەرپنىڭ ھەممىسىگىچۇ پېئىلنى يېقىنقىن، پېئىل كەلسۇن بۇنىڭغا دەيدۇ شەرت. بۇ دېمەك، مۇسەننىپ بۇ بەيتتە بۇ لەۋلا ۋە لەۋمانىڭكى بۇ ئىستېمال، قەيەردە قانداق ئىشلىتىلىدۇ، شۇنى ئىشارەت قىلىۋاتىدۇ. بۇسىمۇ نېمە دەيدۇ؟ بۇ تەھزىزنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. بىزنى قىزىقتۇرۇشنى ئۇقتۇرىدۇ. بۇ ئىككىلىسى پېئىلغا خاس يەنە بۇمۇ. وبهما التحضيض مز. پېئىلغا خاس. مەسىلەن، لولا ضربت زيدا دېگەنگە ئوخشاش. ولو ما قتلت بكرا دېگەندەك، مەسىلەن. ئۇنىڭ بىلەن تەۋبىخنى مەقسەت قىلغان بولسا، ئەگەر ئۇنىڭ ئىككىسىدىن شۇ تەۋبىخ مەقسەت قىلغان بولسا، پېئىل مادى بولىدۇ. ئىككىسىدىن ئەگەر بىر ئىشنى قىلىش مەقسەت قىلغان بولسا، تەۋبىخ ئەمەس، بىر پېئىلنى قىزىقتۇرۇپ بىر ئىش قىلىشقا ھەس، بىر قىزىقتۇرۇش مەقسەت قىلغان بولسا، ئۇ پېئىل مۇستەقبەل بولىدۇ، پېئىل ئەمرنىڭ ئورنىدا. مەسىلەن، ئايەت كەرىمە كەلگەندەك، فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا دېگەنگە ئوخشاش. ئەسلى لينفروا دېمەكچى دەيدۇ. لينفروا. عذرا، لينفر، فلولا نفر دېگەنلىكنىڭ ئۆزى بۇ يەردە لينفر. ئەلبەتتە، گۇرۇھ، گۇرۇھ بولغاي. ئۇ مۇسۇلمانلاردىن بولغان ھەر بىر تائىپە، ھەر بىر پىرقىدىن، ھەر بىر كىشىدىن بىر تائىپە، گۇرۇھ، گۇرۇھ بولغاي. جامائەت، جامائەت بولغاي. نېمە ئۈچۈن؟ ليتفقهوا في الدين. دىننى چۈشەندۈرۈش ئۈچۈن. ھە، بۇ ھاياتلىقنىڭ ئاساسى ئۆلۈم بولغاندىكىن ياكى ھايات-ماماتلىقنىڭ، دۇنيا ئاخىرەتتىكى بەختنىڭ ئاچقۇچى دىن بولغاندىكىن، بۇنىڭغىچۇ مۇشۇ دىندار، ئالىم بولۇپ يېتىلىش ئۈچۈن مۇئمىنلارچۇ گۇرۇھ-گۇرۇھ بولۇش لازىم دېگەندەك. فلولا نفر، مانا پېئىل مادى بولۇپ قالدى ئەمدى يەردە. پېئىل مادى. بۇنىڭدا ئەگەر تەۋبىخنى مەقسەت قىلغان بولسا، ئەگەر زەيدنى ئۇرساڭ بولماسمۇ، نېمىشقا ئۇرمىدىڭ؟ مەسىلەن، لولا ضربت زيدا دېگەندە، مانىڭدىچۇ تەۋبىخ مەقسەت قىلغان بولسا، ئۇنىڭ مەسىلە يوق. ئۇ پېئىل مادى بولسا بولۇۋېرىدۇ. ئەگەر ئۇنىڭدا بىر ئىشنى قىلىشقا قىزىقتۇرۇش بوپتۇ. مەسىلەن، ھازىر دېگەن ئايەتكە ئوخشاش، مۇسۇلمانلار جامائەتىدىن ئۇ دىننىڭ ئەھكاملىرىنى بىلىدىغان، چۈشىنىدىغان ۋە باشقىلارغا چۈشەندۈرىدىغان بىر تائىپە، بىر جامائەتنىڭ بولۇشى لازىم. لولا نفر دېگەنلىكنىڭ ئۆزى مۇشۇ يەردە ئەسلى لينفر دېگەن بولدى دەيدۇ. مۇشۇندا بۇ نېمە بولدى؟ بۇ ھېلىقى ھەسنى مەقسەت قىلغاندا بىر قىزىقتۇرۇشنى، مۇشۇنداق بولۇش لازىم. قەتئىي مۇشۇنداق بىر تۈركۈم ئالىم، ئۆلىمالار، بىر دەۋەتچىلەر، ھەقنى يەتكۈزىدىغانلار چىقىشى لازىم دېگەندەك مۇشۇنىڭ ئۆزىدە بىر پېئىلغا بىر ھەس مەقسەت قىلىندى، بىر قىزىقتۇرۇش. مۇشۇنداق چىقىش كېرەك، چىقمىسا بولمايدۇ دېگەندەك. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ مۇستەقبەل بولغان بولىدۇ-دە. بۇ گەرچە بۇ پېئىل مادى كىرگەن بولسىمۇ، فلولا نفر دېگەندەك، بۇ پېئىل ئەمرنىڭ ئورنىدا كەلگەن بىر پېئىل مۇستەقبەل بولغان بولىدۇ. لينفر دەپ. فلولا نفر، مانا مەنىسى شۇ، بۇ مۇستەقبەل مەنىسىدىكى لينفر دەپ لامۇل ئەمر. ئەمر باغلانما مۇشۇ مەنادا كېلىدۇ دەيدۇ. ۋە تەھزىزنىڭكى ئاداۋاتلىرىنىڭ قالغانلىرىنىڭ ھۆكمى ھەم شۇنىڭغا ئوخشاش. مەسىلەن، هلا ضربت زيدا، ألا فعلت كذا دېگەنگە ئوخشاش. ۋە ئەلا، بۇمۇ شۇنداق، مەسىلەن، ئەلا مۇخەپپەپە، بۇمۇ ئەللاغا ئوخشاش. ألا فعلت كذا، ألا ضربت زيدا دېگەنگە ئوخشاش. ھەممىسى شۇ. بۇنىڭ ئاداۋاتلارنىڭ، تەھزىزنىڭ ئاداۋاتلىرىنىڭ قالغان ئۈچىمۇ ئاشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. قايسى؟ ھەللا، ئەللا، ئەلا. ئەلا، ئەي، ئەللادىن بولغان مۇخەففەف. يەڭگىللەشتۈرۈلگىنى، تەخفىف قىلىنغىنى. بۇنىڭ ھۆكمىمۇ نېمىگە ئوخشاش؟ لەۋلا ۋە لەۋماغا ئوخشاش دەيدۇ. تەۋبىخ مەقسەت قىلىنغان بولسا، پېئىل مازى بولسا بولۇۋېرىدىغان. ئەگەر ئۇنىڭ بىلەن بىر ئىشنى قىلىشقا بىر قىزىقتۇرۇش، ھەس مەقسەت قىلىنغان بولسا، ئۇ پېئىل ئەمر بالامنىڭ ئورنىغا كەلگەن پېئىل مۇستەقبەل بولىدىغان. ۋە أو لينه الفعل، ۋە يېقىنقىن ئۇ ھەر بىرىگە. ئاشۇ بەش ھەرپكەن بۇ تەھزىزنىڭ ھەرپى. لەۋلا، لەۋما، ھەللا، ئەللا، ئەلا دېگەن. بۇلار ھەممىسىگە، ھەممىسىنىچۇ پېئىلگە يېقىنقىن. دېمەك، بۇ پېئىلگە كىرىدۇ دېمەكچى ئىكەن دەيدۇ. پېئىلغىلا خاس بولىدۇ، ئىسىمغا پەقەت كىرمەيدۇ. ئەگەر بۇ ئەمدى ئىسىم كىرىپ قېلىپ قالغان ئەھۋالىمۇ بولۇپ قېلىشى بەزى بولۇپ قالىدىكەن، ئۇنى تۆۋەندە دەيدۇ ئەمدى. وقد يليها اسم بفعل مضارع علق أو بظاهر مؤخر دەپ. ھەم بۇ پەقەت پېئىلغا يېقىن بولىدۇ. ۋە أو لين، يېقىن قىلغىن. أولى يولي، أولين، پېئىل ئەمرى مۇئەككەدە بالنون المخفف بىلەن. يېقىن قىلغىن ئاش ھەر بىرىنى، بەش ھەرپنىڭ ئۆزىنى پېئىلغا يېقىن قىل. دېمەك، بۇ پېئىلغا خاس بولىدۇ بۇ دېمەكچى ئەمدى. ئىسىمغا پەقەت كىرمەيدۇ. ئەمدى ما بەيتىچۇ دېگەندە، وقد يليها اسم بفعل مضمر علق أو بظاهر مؤخر دېگەندە ما بەيت بايان قىلىنغىنى، ھەم ئۇنىڭدىن كېيىن بەزى ئىسىم كېلىپمۇ قالىدۇ دەيدۇ. بەزى يېقىندىشىپ قالىدۇ، ياندىشىپ قاپ قالىدۇ، يېقىن بولۇپ قالىدۇ. مۇشۇ ھۇرۇپۇ تەھزىز، مۇشۇ بەش ھەرپقا ئىسىم يېقىن قىلىپ قالىدۇ دەيدۇ. نېمە بىلەن دېسە، ئۇنىڭغا نېمە بىلەن؟ پېئىل مۇدمار بىلەنكى، ئۇنىڭكى نېمىسىنچۇ، ئۇنىڭ ئەمىلىنى تەئەللۇق قىلىپ قويۇش بىلەن بولغان پېئىل مۇزمەر بىلەنچۇ قانداق قىلىنىدۇ؟ ئۇنىڭغا ئىسىم يېقىن كېلىدۇ دەيدۇ. بەزى يېقىن بولۇپ قېلىپ قالىدۇ، مۇشۇ ھەرپلەرگە ئىسىم يېقىن بولۇپ قالىدۇ. پېئىل مۇزمەر بىلەن. ئەگەر ۋاقىت ئىسىم كېلىپ قېلىپ قالسا، بۇنىڭ ئورنىدا بۇنىڭكى بېشىچۇ، ئەسلى پىل بار، نېمە باركەن دەيمەن، بىر پىل باركەن دەپ مانا چۈشىنىمىز دەيدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، ھەللە تەقەددۇمۇ ۋەل قۇلۇبۇ سىھاھۇ دەپتۇ. بىر تەقەددۇم، بىر تەرەققىيات بولسىكىنە ۋە قەلبلەر ناھايىتى ساغلام، مۇشۇنداق بولسىكىنە دەپتۇ. بۇنىڭدىن ھەللا. بۇ ئىسىم كىرىپ قېلىپ قالدى. بۇ ھەللادىن كېيىنچۇ ئىسىم كىرىپ قېلىپ قالدى. بۇ ۋاقىتتا بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ ئىسىم بىر پېئىل مۇدمەرنىڭكى، مەسىلەن، مەخپىي قىلىنغان بىر پېئىلنىڭكى نېمىسى بولىدۇ؟ مەمۇل بولغان بولىدۇ. يەنى بەزىدە ياندىشىپ قالىدۇ. مۇشۇ بەش ھەرپنىڭ قايسى بىرسىغا ئىسىم كېلىپ قېلىپ قالىدۇ. ھەللە تەقەددۇمۇ ۋەل قۇلۇبۇ سىھاھۇن دېگەندەك. مانا ھەللادىن كېيىنچۇ ئىسىم كېلىپ قېلىپ قالدى. بۇ ۋاقىتتا بۇ ئىسىم مەمۇل بولغان بولىدۇ، بىر مەخپىي قىلىنغان، بىر ھەزىپ قىلىنغان پېئىلغا. تەقدىرى، ھەللە تەقەددۇمۇ ۋەل قۇلۇبۇ سىھاھۇ دېگەننىڭ تەقدىرى، ھەل ۋۇجىدەت تەقەددۇمۇ دېگەن بولدى. ئايا بىر تەرەققىيات بولغان بولسىدى، ھە، بىر دۆلىتىمىزدە، بىر ئۆزىمىزنىڭ دىيارلىرىمىزدا بىر ئىلگىرىلەش بولغان بولسىكىنە ۋە قەلبلەر ساغلام بولسىكىنە، غەم-قايغۇ، ئەندىشىدىن بىخاتىرجەم بولساقكىنە دېگەندەك دەيدۇ. مەشەدىكى تەقەددۇم نېمە بولدى دېگەندە، مۇشۇ پېئىل مۇزمەرنىڭچۇ مەمۇل بولدى. ۋۇجىدە دېگەن پېئىلنىڭكى، پېئىل مەھزۇپنىڭكى، پېئىل مۇزمەر دېگەنلىك بولسا، مەخپىي قىلىنغان پېئىلكى، پېئىل مەھزۇپنىڭچۇ مەمۇل بولدى دەيدۇ. بەزى مۇنداق گەپ قىلىپ قالىدۇ. ئىسىم ياندىشىپ كېلىپ قېلىپ قالىدۇ، پېئىل مۇزمەرلەرنىڭكى، ئۇنىڭ ئالامىتى، ئۇنىڭكى نېمىسىنچۇ، ئۇنىڭ تېخى رولى تېخى ھېس نېمە قىلىنغان ئەمەس. ئۇ تېخى ئالاقىسى بارتى. ئېسىپ قويۇلغان ئۇنىڭ ئالاقىسىنى. دەيدۇ. مەسىلەن، مۇشۇ يەردىچۇ، ھەللە تەقەددۇمۇ ۋەل قۇلۇبۇ سىھاھۇ دېگەندە تەقەددۇم بۇ يەردە مەرپۇ. پېئىل مەھزۇپ بىلەن. ئۇنىڭ تەقدىرى ھەللا ۋۇجىدەت تەقەددۇمۇ دەيدۇ. ئوخشاش بولۇپ قالىدۇ دەيدۇ. ئەۋ بىزاھىرىن مۇئەخخەرى. ياكى ئۇ ئاشۇنداق بىر نېمە كېلىپ قاپتۇ. بۇ بەش ھەرپنىڭ قايسى بىرسىدىن كېيىنچۇ بىر ئىسىم زاھىرى كېلىپ قالغان بولسا، ئىسىم كېلىپ قېلىپ قالسا، ئۇ نېمە بولىدۇ دېگەندە، ئۇ مەپئۇل بولغان بولىدۇ. نېمە بىلەن دېسە، پېئىل نېمە بىلەن؟ مەپئۇلدۇر پېئىل مەھزۇپ بىلەن. مەسىلەن، لەۋلا زەيدەن زەرەبتۇ دەپتۇق. مەسىلەن، ياكى، ئۆزرەن، زاھىر مۇئەخخەر بىلەن مانداق بولۇپ قاپتۇ. لەۋلا زەيدەن زەرەبتۇ. ئەگەر زەيدنى ئۇرغان بولسام مەن دېگەن ئوخشاش. بۇ يەر زەيدەنچۇ مەپئۇلدۇر، نېمىنىڭكى؟ زەرەبتۇنىڭ مەپئۇلى. بەزىدە ياندىشىپ قاپتۇ. ئاشۇ ھەرپ تەخسىسنىڭ بىرسىگە بىر ئىسىم ياندىشىپ قاپتۇ. لەۋلا زەيدەن زەرەبتە ياكى زەرەبتۇ دېگەن ئوخشاش. ياندىشىپ قالغان بولسا، ئۇنى پېئىل مۇزمەر بىلەن مەمۇل قىلىنىدۇ. بېشىدا بۇنىڭكى ئامىل مەھزۇپ بار دەيمىز. ياكى كېيىندە ئەۋ بىزاھىرىن مۇئەخخەرى، ياكى ئاشكارا بىر پېئىلنىڭكى كېيىن كەلتۈرۈلگەن ئاشكارا پېئىل بىلەن مەنسۇپ بۇ. لەۋلا زەيدەن زەرەبتە. بۇ زەيدەننىڭكى زەرەبتە، زەيدەن بولۇشى زەرەبتە دېگەن پېئىل بىلەنچۇ مۇشۇنىڭ بىلەن مەنسۇپ قىلدى دەپ، نېمە قىلغان بولىمىز؟ شۇ پېئىل مۇئەخخەر، پېئىل زاھىرىكى، ئاشكارا پېئىلكى كېيىن كەلتۈرۈلگەن پېئىل بىلەنچۇ مۇشۇنىڭ بىلەن نېمە بولىدۇ دېگەندە، بۇ شۇنىڭ بىلەن مەنسۇپ دەپ مۇنداق تونۇيمىز دەيدۇ. يەنى بەزى يېقىن قالىدۇ بۇ ھەرپلەرنىڭ بىرسىگە ئىسىم. يا ئاينداق بېشىدا مەخپىي ھەزىپ قىلىنغان پېئىللەر مەخپىي بولۇپ قالىدۇ، ئۇنىڭ پېئىل ئامىل قىلىنسا، ئۇنىڭ پېئىل مۇزمەر، پېئىل مەھزۇپ. ياكى ئۇنىڭ پېئىلى نېمە، ئۇ ئىسىمنىڭكى ئامىلى قېنى دېسە، نېمە ئۇنىڭ تەسىر كۆرسەتتى دېسە، زاھىر مۇئەخخەرنىڭكى ئىسىمدىن كېيىن كەلگەن، كېچىكتۈرۈلگەن، ئاشكارا كەلگەن ئىسىم بىلەنچۇ، ئۆزرەن ئاشكارا كەلگەن پېئىل بىلەن، ئاشۇنىڭ بىلەن مەنسۇپ دەيمىز ئۇ ئىسىمنىڭ ئۆزىنى دەيدۇ. خۇددى لەۋلا زەيدەن زەرەبتە دېگەن بولسا، زەيدەن مەفئۇلۇن بىھى بولدى. نېمە ئۈچۈن؟ زەرەبتە ئۈچۈن مەفئۇلۇن بىھى بولغاندەك دەيدۇ. بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. ئەتە ئىنشائاللا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ئىنايىتى بىلەن ئەل ئىخبارۇ بىللەزى ۋەل ئەلىفى ۋەل لامى مۇشۇ يەردىن دەرس قىلىشىپ كېتىمىز ئىنشائاللا. ۋە ئاخىرۇ دەۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.